خیر، خیر، ٹھیک ٹھاک۔ اے تکو جناب، رٹھوعہ ہریام برج، اے اساں میرپور سائیڈ پر کھلتے آں اور اسلام گڑھ سائیڈ پر بندہ کھلتے آ، گل کرنے پیا، تکو۔ موجے موجاں۔ کتنے پا گیا چاچا کیبلاں؟ دو پے گیا۔ او اساں چار پا چھوڑیاں نے۔ اساں مکمل کر دتیاں نے۔ اے دیکھو جناب، ہن جائی رہے نے بلاک اور ویجز وی۔ اے دیکھو، اے ویجز ہونیاں۔ اے ون بائی ون کیبلاں نے اگے لگنیاں۔ اے ساریاں لگنیاں، اے دیکھو۔ اے دیکھو جناب، کم فل عروج پر ہے۔ سامنے تکن لگے جناب، اسلام گڑھ سائیڈ کیسا ویو لگی رہیا، دیکھو ہاں، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ تساں تکن لگے ہو جناب کہ رٹھوعہ ہریام برج پر موجود ہاں اور اج تساں نال شیئر کرساں رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین صورتحال۔ ست سیگمنٹ جس طرح کہ تساں کی پتہ نا مکمل ہوئے وے ن اور اسلام گڑھ سائیڈ پر اٹھ سیگمنٹ مکمل اور کنکریٹ تو بعد جناب پھر نیکسٹ جڑا پروسیس ہونا نا، او ہونا کیبلاں پانے نا۔ اور چانس یہ ہیں کہ اج جڑا نا میرپور سائیڈ پر کیبلاں جڑیاں نا او پاسن اور انہاں نے اگے بلاک وغیرہ اور ویجز وغیرہ لائی چھوڑسن اور اس تو بعد پھر جس لے رزلٹ اچھنا نا تو اس تو بعد انہاں کی سٹریس کرنے ن۔ تے باقی اس تو علاوہ اوپر ٹاپ اوپر کیا کم ہوئی رہیا ہے، جڑی بیم نی کٹنگ ہے، جڑی تکن لگے ہوسو بیک گراؤنڈ وچ، اے کتھا تک پہنچی ہے، اے ساری صورتحال جناب تساں نال شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، بائیک کھڑا کری چھوڑیا ہوا ہے۔ ہن آئی گئے ہاں بالکل ٹاپ اپر۔ اے تکو جناب۔ ہن انہاں کی جوڑنے پے۔ اے تکنے پے۔ اے جتنے لگے نظر اچھنے پے، اے سارے اندروں خالی نے۔ انہاں نے اندر کنکریٹ پٹسن۔ اتھا تک جڑے نا مکمل ہن۔ اس تو اگے انہاں نے اندر جڑے بنتے پے نا جڑے، انہاں کی فکس کری رہے نے اور بعد ہی پھر اس نے اندر کنکریٹ پٹسن۔ اس سائیڈ اپروں صرف اے گیپ رہی گیا وے۔ اے تکنے پیو، اے تکو مکمل، ٹھیک ہے۔ اور ادھروں تکو انہاں تریاں نے منہ، ٹھیک ہے، اس نے نال اٹیچ کیتے ہیں اور اس نے اوپر پھر فرما لاسن جس طرح اے لگیا وے۔ اے تکو، اے تکنے پیو۔ اے چیز ہے۔ ہن اے وی سارے جڑے نا بالکل ریڈی کیتے نے اور اندروں جس طرح کہ اس نے تکنے پے نا، اے سارے خالی نے، اے وی جوڑی چھوڑے نے ادھروں۔ اے تکو۔ باقی اس سائیڈ پر پمپ پیا ہوا ہے، اس سائیڈ پر بھی بیس ساری بنتی ہوئی ہے۔ ہن اس کی اتھوں کنٹینیو کیتے نے۔ اور چانس یہی ہیں کہ جناب اے اتھا تک نا، اے تکو جناب، اس سائیڈ اپروں پرانے بیم تک مکمل ہوئی گئے نے، الحمدللہ۔ تکو، اے تکو، پرانے بیم تک اتھوں مکمل ہوئی گئے نے۔ اس تو اگے فیر اے نواں بیم بنتے آوے 40 میٹر نا، ٹھیک ہے۔ اے تکنے پیو، اے ٹرمپٹ پلیٹاں انہاں نیاں، اے تکنے پیو نا، اے ساریاں ٹرمپٹ پلیٹاں لگی ہیں اس نے اس سائیڈ اپر وی اور اس نے اندر وی۔ باقی کیبلاں کٹنگ نا جیہڑا سسٹم سی نا، پہلے اتھا سی نا، او چائی آندا نے ہن اس جگہ پر پورا فریم، کیونکہ ادھروں بہت دور پئی جانا سی اور کیبلاں چھکی کرنیاں پینیاں سن او اینڈ تک، ٹھیک ہے۔ ہن اس جگہ پر لئی آندا نے تے اتھوں ہی جناب رولا، کیونکہ اگلا ختم ہوئی گیا سی، اتھوں رولا پٹیا نے ہن نواں، تے اے جناب کٹنگ ہوئی ہے۔ لگنا یہ ہے کہ جناب جس طرح کہ اج کیبلاں جیہڑیاں نا او پئی جاسن۔ باقی بندے موجود ہیں، اندر آوازاں آئی رہی ہیں، لگنا پتھر سیٹ کرنے پے۔ اے تکنے پے کیبلاں پئیاں، اتھوں کیبل سٹارٹ ہوئی ہے، ٹھیک ہے، اے 40 میٹر نی ہاف تو ہی، یعنی کہ اس جگہ پر اے ہاف ہے نا، اے بلکہ اس تو اندر اتھے تک ہاف ہے، اے اس نے اندر آوسن۔ اتھوں تک اس نی لینتھ شروع ہوئی رہی ہے اور او جائی رہی ہے کتھا تک، اے نال آئی جو ماڑے، اے تکنے جو۔ اے تکنے پیو۔ اے ہن جائی رہی ہے، جائی رہی ہے، جائی رہی ہے جناب، بالکل اینڈ پر۔ اور اگے جناب کم سٹارٹ ہے کیبلاں پانے نا، ٹھیک ہے۔ اے تکو عوام لگی ہے، کیبلاں پانی پئی ہے۔ اے لو جی، اے اتھا تک کیبلاں آئی گئیاں۔ اے تکو۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی سارے؟ ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ جی، کیا حال ہے؟ اے تکو جناب۔ اے تکو جناب۔ کم فل عروج پر ہے۔ تکنے پے جناب، فل پرجوش ہے عوام ساری۔ اے جناب تساں تکیا ہوئے سارا ویو میرپور سائیڈ پر کیبلاں پانے نا، اور تکن لگے کتنا جناب جوش و جذبہ۔ تکو لیبر ساری جناب کتنی جذبے نال کم کری رہی ہے۔ بالکل جی، میرپور والے کی پل بنا کے دینا جی تساں انشاءاللہ۔ وہ تھوڑا فاصلہ رہ گیا ہوا ہے۔ اگے تساں تکنے ہونے سو نا جیہڑیاں جوڑی کا کیبلاں پانے سن، پنج پنج کیبلاں ہونیاں سن، جوڑی کا پانے سن، کیونکہ او کیبلاں نی جیہڑی ہے نا لینتھ او گھٹ ہونی سی۔ ہن جو جو کیبلاں نی لینتھ زیادہ ہوئی گئی ہے نا، تے ہن او کٹھیاں جیہڑیاں پانیاں نا او تھوڑیاں مشکل ہوئی گئیاں، ٹھیک ہے۔ ہن اے تکن لگے سنگل جیہڑی ہے نا کیبل لائی ہوئی ہے، تکنے پیو دوواں سائیڈاں پر سنگل کیبلاں پئی رہیاں، اس سائیڈ پر ہی پانے پے اور اس سائیڈ پر بھی سنگل سنگل کیبل پائی رہی ہے۔ اے تکو۔ پائی 15 جاندی۔ چکو تھوڑا پیچھے دے جا۔ اے چکو آ پیچھے دے ساری۔ سامنے تکن لگے جناب، اسلام گڑھ سائیڈ کیسا ویو لگی رہیا۔ دیکھو ہاں، ماشاءاللہ۔ اج تکن لگے اساں سنگل سنگل کیبل ہے نا جیہڑی اس نے اوپر ٹیپاں لائیاں نے۔ تکنے پیو پہلے جیہڑا جوڑی کا لانے سن، اور لینتھ تساں کی میں دسی ہے نا کہ کتنی زیادہ لینتھ ہوئی گئی ہے، اس وجہ تو ہن جوڑی کا جیہڑا نا او تھوڑا مشکل ہوئی گیا ہے، لہذا ہن سنگل سنگل کیبل جیہڑی ہے نا او پانے تے کوئی بہت مشکل کم ہے۔ 60 کیبل جیہڑی ہے نا اس نے اندر پاسن، اور اے تکو اجے کافی زیادہ جیہڑیاں نا او پئی گئیاں، بس ہن تقریباً لگنا کہ 8، 10 کیبلاں جیہڑیاں نا او رہی گئیاں۔ اے تکو جناب، باہرلی سائیڈ پر تساں کی دسیا نا کیبلاں پان لگے ن۔ اے تکن لگے ہو، اج سنگل سنگل کیبل جیڑی ہے نا، او آئی ہے، اور اے 40 میٹر نا بڑا بیم ہے نا، اس نے اندر نا تساں ویو تکن لگے ہو، اے تک لو۔ دوئے سامنے، اے برابر نے حصے نے، اے تکو۔ انہاں جگہ پروں جناب اندروں باہر آئیاں نے کیبلاں۔ اے تکنے پے او۔ میں کہساں کہ 40 میٹر نا جیڑا بڑا بیم ہے نا، اس نے اندروں وی جائی کے ویو تکاں، جس طرح اس تو پہلے تساں تکنے ہونے ہو۔ اور جیڑیاں کیبلاں پئی گئیاں نا، انہاں نے اگے روٹنگ کری کے نا، تے اگے کافی پلان لگے نے، تکو۔ انہاں نے اگے اے سامنے اندر بندے کم کرن لگے ہوئے نے گو نے اوپر۔ یہ سارا ویو تساں تکن لگیا جناب، 40 میٹر نے بیم نے اندروں۔ اور یہ جس طرح کہ تساں کی پتہ نا کہ ٹوٹل اس نی لینتھ جیڑی ہے نا، وہ 40 میٹر ہے، اور اس نا ہاف کیتے نے، اے جس طرح تساں کی میں دسیا کتی دفعہ اتھوں۔ اور ایک سٹیپ جیڑا نا، اس نا پہلے تھلے پتھر پائے نے، اور پھر اس نے اوپر کنکریٹ پائی چھوڑی سی، اے تکنے پے ہو نا۔ اور کنکریٹ جیڑی ہے نا، پکی گئی ہے، اے تکو۔ یہ کنکریٹ نے اوپر ہن اتھوں اپروں اگین جیڑا نا، او پتھر اس جگہ پر سٹے نے۔ اجے جیڑا نا، یہ جگہ اجے لیول کرسن انہاں کی، تھوڑا جہا سٹیپ صحیح کری کے نا، لیول کری کے، یہ جتنا تساں کی نظر آئی رہیا ہوا کنکریٹ، اس نے اوپر پھر پتھر لاسن، لائی کے پھر مڑی کے اس نے اوپر دوبارہ جیڑا نا، پھر کنکریٹ پاسن۔ تساں ویو تکن لگے ہو جناب، 40 میٹر نے بیم نے اندر نا۔ لاسٹ ٹائم میں تک پہ اس نے اندروں جیڑا نا کیبلاں پئی گیا، اس نے اگوں تکو ہن اسی گروٹنگ کری چھوڑی ہے۔ جس طرح باہر والی سائیڈ پر تساں تکنے نا گروٹنگ ہوئی وی، اگے کیپ لگے آ، اسے طرح تکو ہن اے تکو دوئے برابر انہاں نے اندر گروٹنگ ہوئی گئی ہے۔ اور اگے جیڑے اس تو اگلا میں تساں کی دساں نا، تے اے ٹرمپٹ پلیٹ جیڑی ہے نا، اے سمپل لگی ہوئی ہے۔ اے تکنے پے او، اس نے اندر اجے کیبلاں پیسن، اے تکو۔ یہ دوئے ٹرمپٹ پلیٹاں اجے خالی ن۔ اس تو اگلی ہے جیڑی، اے وی خالی ہے۔ ٹھیک ہے، اے تکو۔ اس تو پہلے وی جناب تساں کی میں کافی دفعہ اس نا اندر نا ویو تکایا ہوا ہے، لیکن اج میں اگین میں کہیا تساں کی دسیے ساری صورتحال۔ اور اس جگہ پر جیڑا نا جے مزید لاسن پتھر، تے پھر جس لے اس نے پر کنکریٹ پاسن نا، انشاءاللہ تساں کی پھر او وی دساں۔ باقی اس تو اوپر آنی صورتحال تساں کی پتہ ہی ہے نا، ادھر گو شو لگی ہوئی ہے، اندر کم کرنے پے، اے تکنے پے او۔ اے تکو گروٹنگ کری کے نا، اگے اس کی بند کر چھوڑیا ہوا ہے، اے تکو۔ اور اس تو پچھلا جیڑا ہے، اے خالی ہے جے۔ اس طرح ون بائی ون جتنے وی اس کی سٹیپ نظر آئی رہے نا، ہر سٹیپ نے اندر جیڑا ٹرمپٹ پلیٹ لگی ہوئی ہے اور اتھوں کیبلاں پینیاں ن اور ساریاں کیبلاں نا جیڑا کنیکٹ ہے نا، او اس نے اندر ہے۔ اس نے اندر والی سائیڈ پر وی اور اس نے باہر والی سائیڈ پر وی، دوواں سائیڈاں پر۔ ایسے سیڑھی اپروں تکو میں ٹلی کے گیا واں اور ادھر تکنے پے کپڑے نی حالت تکو۔ یہ تکنے پے ہتھاں نی حالت تے پچھو ہی نہ نا۔ اے ہن آئی گئے آں باہر اور اگین جلنے آں اینڈ آلی سائیڈ اپر اور تساں کی دسنے آں جناب، اے کتنیاں کیبلاں رہی گئیاں۔ او لاسٹ کیبل جائی رہی ہے جناب، اے تکو آخری کیبل۔ واؤ، تھوڑی دیر پہلے تساں کی دسیاں سن کتنیاں کیبلاں پئیاں سن اتھے، اور ہن تکو جناب، اے تکو۔ اس کی وی جناب پوانا سٹارٹ کری چھوڑیا۔ یہ سائیڈ جیڑی ہے نا مکمل ہوئی گئی ہے، اور اس سائیڈ پر جناب آخری کیبل جیڑی ہے نا وہ پئی دی ہے۔ اے تکنے پے او باہر آلی سائیڈ، ادھروں جیڑیاں کیبلاں نا مکمل ہوئی گئیاں، اور اس نے اگے ہن لگسی جناب بلاک لگسن دوواں نے اگے، اور پھر اس تو بعد ویجز لگسن، تے پھر اس تو بعد جناب جس لے فائنل ہوئی جاسی، تے پھر جس لے رزلٹ اچھسی نا کنکریٹ نا، اس تو بعد پھر اے انہاں کی سٹریس کرسن۔ تساں کی دوسری سائیڈ دسنے آں، دوسری سائیڈ وی جناب فائنل ہوئی گئی، جیڑی آخری کیبل آئی رہی سی نا، او وی جناب پئی گئی ہے۔ اے تکو جناب۔ اے تساں سارا پروسیس تکیا ہوا ہے کیبلاں نا، اور اس سائیڈ اپروں وی، اور 40 میٹر نے بیم نے اندروں وی جناب تساں جائی کے دسیا کہ کیڑی جگہ اپروں جناب ٹرمپٹ پلیٹاں نے اندروں کیبلاں باہر آئیاں۔ اور اج جناب تھوڑا جہا ڈفرنٹ اس وجہ تو ہی اسی کیبلاں نا کہ پہلے جڑا نا او جوائنٹ کری کے پانے سن، اور اج ون بائی ون جناب اک اک کیبل جڑی ہے نا او سنگل کری کے پائی ہے۔ خیر، خیر، ٹھیک ٹھاک۔ اے تکو جناب، رٹھوعہ ہریام برج، اے اساں میرپور سائیڈ پر کھلتے آں اور اسلام گڑھ سائیڈ پر بندہ کھلتے آ، گل کرنے پیا، تکو۔ موجے موجاں۔ کتنے پا گیا چاچا کیبلاں؟ دو پے گیا۔ او اساں چار پا چھوڑیاں نے۔ اساں مکمل کر دتیاں نی بغیر ونچ تو۔ اے تساں کی میں اگین دساں جلا، ویسے اس دن پھر اک سوال آیا سی، تے ہن میں میسج تکیا، میکی ذہن چ آئی گیا جناب، اے آلا جڑا پائپ پیا نا بڑا، اے پائپ، اے پائپ بارشاں نے پانی آنا وا، ٹھیک ہے۔ اور اسے طرح اس سائیڈ پر اے آلا دو اس سائیڈ پر ہن اور دو ہی جناب اس سائیڈ پر ہن۔ اے تکو، اے تکنے پیو، اے بھی بارشاں نے پانی آلا وا ہے اور جناب اے آلا بھی، ٹھیک ہے۔ ہر سیگمنٹ وچ جس طرح کہ تساں کی میں کافی دفعہ بایا، چار چار پائپ ہن جڑے نا، دو اس سائیڈ پر اور دو ہی اس سائیڈ پر، ٹھیک ہے۔ چار چار پائپ ہن ہر سیگمنٹ وچ پے ہوئے بارشاں نے پانیاں واسطے، ٹھیک ہے۔ اور اس تو بعد جڑے انہاں نا تاں تساں کی پتہ ہی ہے نا، اے گینٹری جڑا نا انہاں پر فکس کرنے ن، یا جڑے چھوٹے ن، ٹھیک ہے۔ اے تساں کی دسیا سی جس دن ویلڈنگ کری رہے سن اتھے، تے ویلڈنگ کرنے جڑا انہاں نے ہول بنانے سن پے اور سارے فکسنگ کرنے سن، اے بالکل پیمائش کری کے نا اس نے اوپر بنانے ن، اور اس نے اوپر پھر جس طرح تکن لگے ہو نا، اے بلٹ لگیا اس نے اوپر، ٹھیک ہے، اس نے اوپر ہوئی گیا، پھر مڑی کے اے ہوئی گیا، ٹھیک ہے، اور اس تو بعد جناب اے آلا ہوئی گیا۔ اے سارے نا انہاں نے اندر جانے نے، تکنے پیو دو اس سائیڈ پر بھی ہیں۔ اے سارے ون بائی ون جناب اے ہول نے جڑے اے کم کرنے نے، اور انہاں نے اندر جناب اے گینٹری جڑی ہے نا فکس ہونی ہے۔ اور اس نے اندر تکو اے پورا سسٹم لگیا ہوا ہے، اے باقاعدہ اس کی اتھوں کھولنے، ڈھیلا کرنے، اور پھر اک اک اس نے اندر جیک لگیا ہوا ہے، اس جیک کی اتھوں لوز کرنے، پھر اے تھلے ہو جانا، پھر مڑی کے اس گاڈر کی جناب اتھوں چلاسن، اتھوں چلانے، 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 چلانے جناب اس سٹیپ وچ لئی جاسن، ٹھیک ہے۔ جس لے اس نا کنکریٹ نا رزلٹ آئی جاسی۔ اگے اساں پار گل کرن لگے سن، او پچھن لگے سن کتنیاں کیبلاں پئی گئیاں، انہاں آکھیا جی دو کیبلاں پئی گئیاں، حالانکہ اساں نے جناب ادھر چارے کیبلاں جڑیاں الحمدللہ مکمل کری چھوڑیاں۔ اے ساری اپڈیٹ جناب تساں کی دسی ہے اج رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نی۔ اور اس ویلے میں ادھر کھلتے ہاں جناب ستویں سیگمنٹ پر، ستواں سیگمنٹ جڑا مکمل ہویا ہوا ہے، اور انشاءاللہ جیسے رزلٹ اچھسی تے گینٹری جڑا اٹھویں سیگمنٹ وچ جاسی۔ اور اسلام گڑھ سائیڈ پر جناب اٹھویں سیگمنٹ وچ اس لے، اور اٹھویں سیگمنٹ نی تساں کی جس طرح کہ دسیا سی کہ سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ مکمل ہوئی گئی سی، اس سائیڈ پر بھی اج کیبلاں پینیاں پیاں، اور ادھروں جناب گینٹری نیکسٹ نویں سیگمنٹ وچ جاسی، اور میرپور سائیڈ پروں اٹھویں سیگمنٹ وچ۔ جی جناب، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، اور میرپور سائیڈ پر جناب تساں کی ساری صورتحال دسی ہے، کیا کیا کم ہوئی رہیا ہے، اور کیبلاں جناب پئیاں، او بھی ساری صورتحال تساں کی دسی ہے۔ بڑے بیم نے اندروں بھی جناب تساں کی جائی کے وزٹ کرایا ہوا ہے، اور اتھوں اساں جناب اسلام گڑھ سائیڈ پر گل بھی کیتی ہے، بالکل واضح جناب آواز جانی ہے، اور آہستہ آہستہ جڑا فاصلہ نا، اے بھی گھٹ ہونا جاسی۔ تے اسے نال ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔